Là où je suis moins content, c'est que dès qu'on a marqué le but, on a fait preuve d'irrespect pour moi. C'est-à-dire qu'on a pensé que ça serait facile. Et je connais pas de match facile. Je voudrais féliciter aussi l'équipe adverse parce qu'elle ne mérite pas son classement. C'est une bonne équipe, ça joue au ballon, ça ose. Mais nous, on a eu un manque d'humilité, ce qui nous a coûté cher. Et puis on reprend nos bases un petit peu plus solides. Et puis on a eu les ballons qu'il fallait pour faire la différence. Donc oui, je suis content de la deuxième mi-temps. Je suis content de la prestation des joueurs et surtout de l'ambiance qu'il y a au sein du groupe. Est-ce qu'on peut dire que ce grand du mal n'a toujours pas trouvé son style, mais elle n'a pas de titulaire? Je ferai la même chose qu'à la fin de saison. Si vous vous rappelez, que ce soit la JSK ou CRB, je m'appuie sur un groupe, vous comprenez? Chaque équipe est différente, avec des caractéristiques différentes, avec des adversaires différents. Parfois, j'ai un profil qui va plus nous aider qu'un autre, d'accord? Je l'ai dit, l'avant-dernier match était à Saoura, on est toujours en période, on va dire entre parenthèses, de test, parce que aussi on a des choix à faire pour le mercato. Donc il faut aussi que je fasse jouer les joueurs pour pouvoir aussi les juger. Ça me paraît le plus normal et le plus humain. باش نوليو بثلاث نقاط باش نتنفسوا ونكملوا باقي المشوار تاع البطوله الياس. الحمد لله ربي ما خيبناش وين قدرنا نرجعوا بثلاث نقاط، فرحنا جميع الشعب اللي جا واللي ما جاش. الحمد لله يا ربي ان شاء الله القادم افضل ان شاء الله. لم تكن سهله، ايكيب تاع واد سوف جو بيان البالون، سي با ماتش فاسيل، مي الحمد لله عرفنا كيف نجيرو وين كنا رابحين 1-0. مي كان شويه ريح لي شغل، ما خلاناش نطبقوا الكره تاعنا، عاقنا شويه، قال لي زاونا، مي الحمد لله ما تقلقناش، عرفنا كيف نعاودوا رواحنا بين لي ميطون مع لي كونسين تاع الكوتش، وين الحمد لله دخلنا بيان دوزيام ميطون بيان جوي، والحمد لله قدرنا نسجلوا هدفين ورجعنا بالفوق. لي ماتش على الاكستيرا، بسم الله الرحمن الرحيم، لي ماتش على الاكستيرا بالكم ديما ديفيسيل، سيتو في الجزائر هكا، بصح درنا ليسونسيال، جبنا 3 بوان، ما بعثنا، ونا با لاشي. حتى مع لي كونديسيون الريح وكل شيء ديفيسيون على الاكستيرا ديفيسيل بصح جبنا 3 بوان وليسونسيال اللي كي جوار دو فوت لازم يعرف كيفاش يبدل اللعب نتاعو اون فونكسيون تاع لي كونديسيون لا ميتيو هكا ما تجيبش دير والو تجي تلعب برك وكاين الريح ما كاينش الريح تادابتي في البوست نتاعك في الجو نتاعك وبرك هكا لازم على بالك ديما تبدل لا ميتيو ما يخفلكمش باللي واجهنا اليوم فريق وفاق سطيف وفاق سطيف اسمه يتحدث عليه في الساحه الكرويه اللي عنده عده القاب معروف بالالقاب نتاعو. الخساره هذه الحاجه الاولى اللي ادت الخساره هذه ان نقص الخبره من اللاعبين الشبان اللي راهم معنا اللي تقريبا عندنا نصف الشبان من صنف الامال. نشكرهم ثاني على هذا المردود، كانت نقص خبرة وين كنا في الخمس دقائق الأولى وين استقبلنا هدف واسترجعنا في النتيجة وين سجلنا هدف اللي كان شغل اللي كان تسبتو عودة الروح للفريق وين زدنا تلقينا في هدف ثاني في دقائق حساسة وين نقص خبرة اللاعبين الشبان اللي أدت إلى شغل استقبال الهدف الثالث. فالوكش دروك أنت حنايا دروك نلعبوا كونتر وفاق سطيف اللي تقدر تقول عندهم شركة عندهم كامل لي مويا عندهم وحنايا فريق شغل تقدر تقول فقير جدا من ناحية اللاعبين ومن ناحية الماديات والحمد لله يعني كي تلقى شغل الفريق في الوضعيه هذه وتلقى شغل يقدم في مردود كيما هذا تقول الحمد لله يبشر بالخير.
نشكر ثاني الجماهير ثاني اللي ساندتنا ونعتذر على هذه الخسارة اللي كانت خسارة قاسية بالنسبة لنا، وين كانت هذه الثلاث نقاط اللي ضاعت منا اليوم كانت تعطينا أمل كبير وباش نسترجع وشغل روح المجموعة. طازج حلة جديدة وذوق أروع. زيرتوب أول قناة إلكترونية في الجزائر.